جی مہروان آک، اینو نا زیبدار انگا کچاری، اینو نا زیبدار انگا سرحال ٹی کل مہروان آتے است نا حب اٹ بخیر اٹ کیوہ۔ روچہ نمے بھاز بھاز مبارک مرے۔ روچہ آتے ٹی تینا دا جوانی تے، تینا دا نیکی تے پین ودی کبو، پین زیادہ کبو، تاکہ اللہ پاک ننے اونا ثواب اور اجر و ثواب پین ڈبل ملے۔ تو مہروان آک، جوانیک ہمیشہ کہ ارے نا انسان کہ صرف اونا ذات کہ مفس، صرف اسہ تو اسے کہ مفس، بلکہ ہمیشہ ہمیشہ زندہ سلوک آ ہمو نیکی تے کبو کہ نمے آن پد ہم ہمو نیکی نا ثواب نمے ملسہ کے۔ ای اسہ جاگہ خواناسٹ، دا ہیت کنے بھاز جوان، بھاز زیبدار لگا، ہندا خاطر ای سوچاٹ کہ اینو تینا مہروان آتے ہم ہندا ہیت ءِ ضرور پاو۔ ہندنو نیکی اس کبو کہ ہرا نما دنیا ٹی مننگ آن پد یا دنیا آن ہننگ آن پد ہم نم کہ ہمو جوانی پیدا کے اور نمے ثواب ملسہ کے۔ مہروان آک، اینو نا کہ ہرا سرحال ارے اود نمے پاو کہ تاکہ ننا مہروان آک ہم اوٹی نن تو بخش ہلنگ کیر۔ مہروان آک، نن ہمیشہ دا گڑا خنانن کہ ہرا بھلا بھلا پیسہ والا بندغ آک مریرہ، یا ای پاو کہ رائل فیملی، بھلو پیسہ والا، ملکیت والا بندغ آک اریر، اوفتا ذاتی زند جاگہ اس نہ جاگہ اس ڈسٹرب ضرور خننگک، بھاز جاگہ تے خننگک۔ انتے اونا وجہ اس انت ارے؟ اور نہ صرف ای دانا پاو، بلکہ نن اگہ تینا ہیت ءِ ہم کین، مطلب ننا کہ ہرا کیٹیگری ارے او مڈل کلاس فیملی تیٹی بریک، مڈل کلاس فیملی مرے یا آرام فیملی مرے، ہر انسان تینا ذاتی زندگی ءِ ہم درینے۔ ہر انسان کہ ارے نا ڈیجیٹلائزیشن ٹی، ڈیجیٹل زند ٹی ہنداخہ مون آ ہنانے کہ او دا گڑا ءِ گیرام کرینے۔ اونا بھاز بھلا بھلا مثال آکو۔ ای اینو موبائل یا ای اینو موبائل گیجٹ نا نقصان یا دن انگا گڑاتا بارو اٹ ہیت کننگ ٹی افٹ، ولے کنا سرحال داڑتون مچہ مچہ میچ ارے۔ ای دا گڑا نا پاننگ خواوہ کہ نم تینا ہرا وخت آ ڈیوٹی آ کارے، تینا آفس آ کارے، مگہ نم تینا ڈیوٹی آ یا تینا کہ ہرا نما ہرا کہ آفس ارے، اوٹی نم تینا لمہ باوہ، تینا ایڑ ایلم یا تینا فیملی دیرے کارے آخا، تینا چنا تے دیرے آخا۔ انتئے کہ او نما اسہ ہندنو جاگہ اس ارے کہ ہراڑے نمے نوکری کروئی ارے، ہراڑے نمے کاریم کروئی ءِ، نما اسہ ٹائم اس ارے، 8 گھنٹہ، 7 گھنٹہ یا 9 گھنٹہ یا بھاز جاگہ غاتے 12 گھنٹہ نا کہ ارے نا ڈیوٹی مریک، تو نم تینا ڈیوٹی نا جاگہ غا تینا فیملی ءِ دپیرے، تینا ارا والا تے دپیرے، انتئے کہ اونا اسہ اصول اس ارے، اونا اسہ کورم اس ارے، اونا اسہ کہ ارے نا لیول اس ارے کہ ہراڑے نے تینا وخت ءِ تروئی ارے اور نی تنیا ہموڑے ڈیوٹی کیسہ، تینا ارا والا تے دپیسہ۔ ہندن نم تینا ارا نا ٹائم ٹی تینا ڈیوٹی ءِ، تینا ڈیجیٹلائزیشن ءِ یا تینا موبائل گیجٹ، تینا کمپیوٹر یا تینا ڈیجیٹل تون ریلیٹڈ ٹی وی مس، ہرا ہم گڑا مس، ای میل آک مسر، گڑاک مسر، نم اوفتے انتے داڑے اتیرے؟ ہندا وجہ ارے کہ اینو ننا زند بھاز مشکل ٹی پترینگانے۔ مہروان آک، اسہ لکیر اس تینا کہ ارے نا زند نا ارا حصہ جوڑ کبو۔ اسہ زند نا حصہ کنا ہمو ارے کہ ہراٹی ای تینا، اگہ ای آن لائن بزنس کننگ ٹی it یا ای تینا ڈیجیٹل کاریم اس کننگ ٹی it یا ای تینا آفس نا کاریم ءِ ڈیجیٹلائزیشن نا کنڈا ایسونٹ یا ای تینا ہرا ہم کاریم کننگ ٹی it, او کنا دا سائیڈ ارے۔ ارٹمیکو کہ لکیر نا دا سائیڈ ارے، او کنا ذاتی زند ءِ، کنا ارا والا، کنا چناک، کنا لمہ باوہ، کنا فیملی، کنا سیال آک کل دا سائیڈ اریر۔ مطلب ای اسہ لکیر اس چکاٹ، کنے داسہ دانا نیام ٹی اسہ ترتیب اس جوڑ کروئی ءِ اور ہمو ترتیب ءِ کنے ہمیشہ کہ برقرار تخوئی ارے، ہمیشہ اود ہندن تخوئی ارے۔ اولیکو گڑا کہ ہرا ننا زند نا بھاز انگا اہم انگا کاریم آک اریر کہ ہرا نن اگہ پان کہ ڈیجیٹل ہرا وخت آ دور مسک، اینو نا کہ ہرا دور ارے، نن اے مری توسننک، اے مری آن ننے کہ ارے نا اگہ پیسہ سے نا ضرورت ارے یا ننے کاریم اسے نا ضرورت ارے، ننے اسہ کاغذ اسے نا ضرورت ارے، ننے ہچو لکھت پڑھت تون اوار اوار بھاز انگا کاریم آک اریر، ہراٹی کہ ارے نا خوانندہی تون اوار اوار کاریمی انگا بھاز انگا ننا مسئلہ مسائل آک اریر، اسہ منٹ ٹی ننے ملرہ۔ ننے اونا فائدہ آک تو ملنگ ٹی ءُ، سہولیات آک ملنگ ٹی ءُ، ولے ہمو سہولیات آتتون اوار اوار ای تینا ذاتی انگا زند ءِ برباد کننگ ٹی it, بھاز انگا مشکل آتے ٹی شاغنگ ٹی it. کل آن اولیکو کاریم داٹی بھاز انگا کہ ارے نا فائدہ آک اریر، بھاز انگا نقصان آک ہم اریر، لیکن اوٹی ای نمے ارا مسہ ہیت آتے پاوہ کہ ہرافتے اگہ نم تینا زند ٹی ہتیرے تو انشاءاللہ نما زند، ڈیجیٹل زند جتا اور تینا ذاتی زند جتا مروئے۔ اولیکو کاریم انت ارے کہ اسہ حد اس مقرر کبو۔ انتے اسہ حد اس جوڑ کننگ نا مقصد انت ئس ارے؟ امر کہ ای پاریٹ کہ اسہ لکیر اس چکبو تینا زند نا ہر کاریم ٹی۔ امر ای پاریٹ کہ نم آفس ءِ تینا اراٹی دپبو، ارا ءِ تینا آفس ٹی دننگ کپیرے۔ ہندن دا گڑا نا نمے خبر مروئی چاہیے کہ کنا ڈیوٹی نا ٹائم ختم مس، داسہ کنا کاریم ارے، داسہ کنا ذاتی زند ارے، کنا زائیفہ ءِ، کنا چنا ءِ، کنا لمہ ءِ، کنا آلم ارے، کنے اوفتے ٹائم تروئی ءِ، کنے اوفتے وخت تروئی ءِ۔ او نیام ٹی، اوفتا ٹائم نا نیام ٹی موبائل ءِ ہرفوئی اف، اوفتا ٹائم نا نیام ٹی کنے تینا کمپیوٹر ءِ ہروئی اف، اوفتا ٹائم نا نیام ٹی تینا ڈیجیٹل تون ریلیٹڈ، چاہے کنا ٹی وی مرے، چاہے انت ئس ہم مرے، ہرا ہم گیجٹ ئس مرے، کنے اوفتے ہروئی اف۔ دا اوفتا ٹائم ارے، کنا ٹائم ارے، کنا ذاتی زند نا ٹائم ارے۔ دا گڑا ءِ پہہ مبو، تینا سخت انگا ہرا کہ اصول آک اریر، ہموفتیا مون آ ببو۔ ارٹمیکو کاریم انت ارے کہ کاریم نا اسہ وخت اس تخبو، اود پابندی تون اوار کبو۔ انتئے کہ پابندی ہرا وخت آ نم تینا ذات آن شروع کیرے تو گڑا نم ایلو تین پاننگ کیرے کہ دا وخت کننگ نا ارے، دا وخت خاچنگ نا ارے، دا وخت کنا دا کاریم نا ءِ، دا وخت کنے دا لمہ باوہ تو تولوئی ءِ، اوفتے تو کچاری کروئی ءِ، او کنا زی آ محنت کرینو، او کنے داخہ بھلن کرینو، دادے کہ کتنو کہ ای اوفتا نیام ٹی موبائل ءِ تولیو تخو یا ای اوفتے تو ہیت کپر، اوفتے تو کچاری کپر، ای اوفتے گیرام دریٹ۔ آخا، کنے اوفتے ٹائم تروئی ءِ، اوفتا پیران سری ٹی کنے اوفتا سہارا جوڑ مروئی، ہندا گڑاتے ننے یات تخوئی ارے۔ اوہنگا بیدس امر کہ نما کاریم تون اوار ای میل آکو، میسج آکو، واٹس ایپ ارے، پلان ارے، ٹیر مٹیر، ہندا کل گڑاتے نمے سائیڈ آ تخوئی۔ The time صرف کنا، کنا ذات نا اور کنا ارا والا تے۔ مسٹمیکو کاریم ارے کہ ڈیجیٹل ہرا کہ ڈیوٹیکس آک اریرک ہرافتے ٹی کہ ارے نا نم تینا بھاز انگا کاریم آتے کہ ارے نا اسکرین نا اگہ ہیت کیوک، او ڈیوٹی تے کہ ارے نا نمے ختم کروئی۔ امر خاچنگ آن اسہ گھنٹہ مالو، اسہ گھنٹہ مالو نمے انت کروئی ءِ، اسکرین ٹائمنگ ءِ تینا ختم کروئی ءِ۔ موبائل ہننگ، ٹی وی ہننگ، لائٹ والا ہندن انگا گڑاک کہ ہرافتے نما خن تیٹی روشنائی بھاز سخت لگیکک۔ انتئے نن نا اسہ ہندنو ٹائم مریک کہ ننا دماغ اسہ ہندنو کیمیکل اس ریلیز کیک کہ ہرا ننے تغ نا پارہ دیک۔ اگہ ای تینا خن تے ملیو او ای تینا موبائل ءِ ہننگ ٹی it, گڑاس مووی اس ہننگ ٹی it, screen ءِ ٹائم تننگ ٹی it, تو انت مریک، کنا ہمو کیمیکل آستے آستے ختم مرسا کائک۔ نم بھازنگا بندغ آتے خنانرے، او دوائی کنیرہ خاچنگ کہ اوفتے تغ بفک، دا ہندا وجہ ارے کہ اوفتا ہمو دماغ نا کیمیکل ہرا وخت اس ہمو ٹائما اوفتے میسج تسکہ کہ دا خاچنگ نا ٹائم ارے، نے خاچوئی۔ نم خنرہ ننا خنک بھازنگا جاگہ تے ارین کہ خنک ننا بند مریرہ، گڈہ ہلیک ننے، نن ولدا ہم خاچپنہ، موبائل ءِ ہننگ ٹی ان، مووی تے ہننگ ٹی ان، دا گڑا ننے بھاز تباہ و برباد کیرہ۔ دا گڑان خدارا مچے تینے صحیح کبو۔ ارٹمیکو ہراکہ داٹی ہیت بننگ ٹی او ارے کہ ہراکہ نما خالی انگا وخت ارے، اوٹی سوشل میڈیا نا کہ ہرا ایپ آک اریر اوفتیان مر مبو۔ مطلب بھاز انگا جاگہ تے نن خنینہ کہ ننے وخت اس ملانے، 10 منٹ اس ملانے، گھنٹہ اس ملانے، نن انت کینہ، موبائل اس ہرفنہ، ایپ اس کینہ، گیم اس گوازی کینہ، گڑاس کینہ، دا کاریم نمے کروئی اف۔ دا کاریم ٹی نم پین جوانو کاریم اس کننگ کیرے، دا وخت ٹی نم پین جوانی نا پارہ ہننگ کیرے، نم خروسی نا پارہ ہنبو، تینا اراٹی اسہ گارڈن اس جوڑ کبو، تینا اراٹی پھل آتے تخبو، خروسی انگا ہندن انگا کہ ہرا پھل آک اریر، گڑاک اریر، ہموفتے تخبو تاکہ نما است ہم تازہ مرے، نما است ٹی کہ ارے نا اسہ تازگی اس برے۔ ارٹمیکو مسٹمیکو گڑا دا ارے کہ تینا ہرا باقاعدہ کہ ہرا نما وقفہ ارے ہمود ہرفبو، انتئے کہ وقفہ ہلنگ نما ذہنی اور جسمانی ہرا کہ نما پاو کہ دم درینگنگ ارے، اود ختم کیکک۔ نیچر تو بھاز زیادہ مبو، امر کہ پاریٹ خروسی نا پارہ ہنبو، نما جسم کہ بھاز جوان ارے، نما سوچ کہ، نما ذہن کہ بھاز جوان ارے۔ بھاز انگا گڑاک اریر ہراتے ٹی کہ ارے نن مینجمنٹ ءِ، اچھا، مینجمنٹ ءِ ننے پہہ مروئی ارے، مینجمنٹ ءِ نن امر پہہ مرین، یعنی کہ تینا ترتیب تننگ، تینا کاریم ءِ امر، ہرا کہ کنا کاریم زیادہ ضروری انگا اریر، اوفتے اول کیک، اوفتون اوار اوار کہ ہرا کنا کاریم آک ڈیجیٹل آن ودی اریرک، اوفتے ٹائم لگک تو ای اوفتے پگہ نا تینا ہرا کہ کنا ٹائمنگ ارے ڈیجیٹل نا، ہمو وخت آ ترتیب ایتب۔ غیر ضروری انگا کاریم آتیان تینے مر کبو، کل آن زیادہ وخت ایتبو۔